پیسریگیں تہی کارانی بنجاہی وزیر ءُ عوامی مسلم لیگ ءِ سروک شیخ رشید احمد ءَ گوشتگ کہ پیٹرول مافیا سئے روچاں چہ سرکار ءَ پیٹرول ءِ نہاد کم کنگ ءَ نیلگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ انشاءاللہ سپریم کورٹ اے کرپٹ حکمرانانی 150 کیساں دوبر بحال کاں، نیب ترمیم رد کنگ ءُ 1 کروڑ درملکی پاکستانیاں ووٹ ءِ حق ہم دئیگ بیت۔ ما وش ٹی وی سنگتانی منتوار آں کہ مروچی آ ادا اتکا مئے پروگرام ءَ را اٹینڈ اش کو۔ مروچی مئے پروگرام ءِ سرحال انچو کہ شما سرپدے کہ راہشون بلوچ سردار عطا اللہ خان ءِ اولی سال روچ ءِ۔ اے مناسبت ءَ مرچی ادا سرا مئے برسی ءِ روچ ءَ 2 تاریخ ءَ مچی ءِ پروگرام ات، جلسہ ءِ پروگرام ات، ما وڈ ءَ اور پدا سردار عطا اللہ خان ءَ آئی جدوجہد ءَ را اور آئی زندگی ءَ را، آئی تاریخ ءَ را یات کنگ ءِ خاطر ءَ۔ کراچی پی سی ہوٹل ءَ سردار عطا اللہ مینگل ءِ یات ءَ یک تعزیتی مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل بوتگ۔ ملک ءِ نامداریں سیاسی سروکاں مراگش ءَ بہر زرتگ ءُ سردار عطا اللہ مینگل ءِ سیاسی جہد ساڑتگ انت۔ ایل بی او ڈی سیم نالہ ءِ آر ڈی 211 ءِ سرا کٹ جنگ ءِ معاملہ ءِ سرا دو گروپانی نیاما زہرشانی سیمی روچ ءَ سر بوتگ۔ اے زہرشانی تھرکول روڈ ءَ برجاہ انت، جبکہ مخالف گروپ ءِ گوشگ انت کہ کٹ جنگ ءَ چہ جہلی دمگ، دیہی لوگاں ءُ کشت ءُ کشاری زمیناں تاوان رسی۔ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کٹ جنگ ءِ ہلاپ ورزی کنوکاں گوں مذاکرات بے سوب بوتگ انت۔ پاکستان ءِ دومی مستریں شہر لاہور مروچی سرجمیں دنیا ءِ آلودگی ءِ درگت ءَ سل تریں شہرانی لڑ ءَ سر فہرست بوتگ۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا لاہور ہما شہرانی لڑ ءَ اولی نمبر ءِ سر ءَ انت کہ ہما شہرانی گوات سل تریں۔ لاہور ءِ تہا گوات ءِ آلودگی 157 پارٹیکولیٹ میٹرز ریکارڈ کنگ بوتگ۔ پی ڈی ایم اے سندھ ءَ ہم سیلاب ءِ تباہکاری ءِ رپورٹ شنگ۔ پی ڈی ایم اے سندھ ءِ سیلاب ءِ تباہکاری ءِ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ 20 جون ءَ چہ 17 ستمبر ءَ داں جتا جتائیں ویل ءَ 678 مردم بیران بوتگ انت، 8422 مردم ٹپی بوتگ انت۔ رحیم یار خان ءِ دیہی دمگاں 70 فٹ پراہیں ترک اتکگ، اے ترک ءِ سبب ءَ کرپاس ءُ کند ءِ کشاراں تاوان رستگ۔ رودراتکی پنجاب ءِ سیکرٹریٹ ءَ سیلاب ءَ چہ اثرمندیں دمگ ءَ یونیسیف ءِ کمک ءَ چہ بحالی ءِ کار بندات بوتگ انت۔ ڈیرہ غازی خان ءِ اسکولانی نوککاری، واش رومز ءِ جوڑ کنگ ءُ ورگ ءِ صافیں آپ ءِ موجودگی ءِ کمک ءِ کار ہوار انت۔ ڈیرہ غازی خان ءُ راجن پور ءَ کمکی کارانی واستہ یونیسیف ءَ 9 ملین ڈالر ءِ بحالی کارانی واستہ داتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری جنوبی پنجاب کیپٹن ریٹائرڈ ثاقب ظفر ءَ گوشتگ کہ ڈیرہ غازی خان ءُ راجن پور ءَ سیلاب ءِ متاثریں دمگ ءَ تباہ بوتگیں دمگ ءَ اسکول ءُ وقتی لیب جاہ جوڑ کنگ باں۔ مردین ءُ زالبولانی واستہ جدا جدائیں پسیل جوڑ کنگ باں ءُ غذائی قلت ءِ آماچیں زہگانی علاج ہم کنگ بیت۔ بلوچستان ءِ محکمہ ایریگیشن ءِ ربالکار ءَ گوشتگ کہ ہور ءُ ہار ءَ آپ کہ دمگ ءُ ہند ءَ اوشتاتگ، ایشانی زوت ءَ کشگ محکمہ ءِ جہد برجاہ انت۔ اثرمندیں دمگ ءَ آپ ءِ کشگ ءُ مردماں پدا اودا آباد کنگ ءِ ہستی دراہیں آسراتی کارمرز کنگ بوگ ءَ انت۔ محکمہ ءِ واکدارانی گوشگ انت کہ اوستہ محمد ہم مئے جہد ہمیش انت کہ آپ ءِ کشگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں تاوان مہ بیت۔ خضدار ءَ ہور ءُ ہار ءَ پد اوشتاتگیں آپانی سبب ءَ سنٹیانی باز بوگ ءَ پد ملیریا ءُ دگہ نادراہانی جنجال گیش بوتگ انت۔ اسپتالاں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان۔ کوہلو ءَ ملیریا ءِ نادراہی مزنیں کساس ءَ شنگ بوان انت، جتائیں دمگ ءَ سدانی کچ ءَ مردم ملیریا ءِ تپ ءِ گور ءَ جتگ انت۔ سرکاری اسپتال ءَ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ پرائیویٹ کلینک ءَ علاج کنگ ءَ انت۔ بلوچستان ءَ گوں پنجاب ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ گوستگیں بازیں روچاں بند انت۔ دگ ءِ بندش ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ انت۔ بلوچستان ءَ چہ پنجاب ءَ روکیں سبزی ءُ نیوگ ءِ پریں ٹرک پستگ اَنت۔ سبزی ءُ نیوگ ءِ ہراب بوگ ءَ اِنت کہ اے درگت ءَ ہندی انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ جیکب آباد ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملیریا ءُ گیسٹرو ءِ سبب ءَ چار چک ءَ ہوار ہشت مردم بیران بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ نادراہی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ اثرمند آسراتی ءَ چہ زبہر ءَ پمشکا وڑ وڑیں نادراہی ءِ آماچ اَنت۔ پنجگور ءِ دمگ بالتر ءِ سہاکی ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربر ءُ استاد جنجالانی آماچ۔ نودربرانی گوشگ اِنت کہ اسکول ءَ سائنس ءِ ٹیچر نیست ءُ اے دگہ استادانی ہم کمی اِنت، چریشی ءِ سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ شہداد کوٹ ءِ girls single section high court school جوڑ کتگیں ریلیف کیمپ ءَ موجودیں اثرمند ءَ شد ءُ گژنگ ءُ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ضلع انتظامیہ ءُ سندھ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ انتظامیہ ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ خضدار ءَ ہور ءُ ہار ءَ پد اوشتاتگیں آپانی سبب ءَ سنٹیانی باز بوگ ءِ سبب ءَ ملیریا ءُ دگہ نادراہی شنگ بوگ ءِ گمان اِنت۔ اسپتالاں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ کوہلو ءَ ملیریا ءِ نادراہی ءِ مزنیں کساسے ءَ شنگ بوان اِنت، جتائیں دمگ ءِ ستانی کچ ءَ مردم ملیریا ءِ تپ ءِ گور ءَ جتگ اَنت۔ سرکاری اسپتال ءَ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پرائیویٹ کلینک ءَ علاج کنگ ءَ اَنت۔ بھی بند کیا ہوا ہے، جس سے کافی فروٹس کو بھی نقصان ہو رہا ہے، ویجیٹیبلز کو بھی نقصان ہو رہا ہے، کافی جو پیشنٹس ہیں وہ بھی رستے میں دم توڑ دیتے ہیں۔ بلوچستان ءَ گوں پنجاب ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ گوستگیں بازیں روچ ءَ بند اِنت۔ دگ ءِ بندش ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ بلوچستان ءَ چہ پنجاب ءَ روکیں سبزی ءُ نیبگ ءِ پریں ٹرک پستگ اَنت۔ سبزی ءُ نیبگ ہراب بوگ ءَ اَنت۔ اے درگت ءَ ہندی انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ نال ءِ کٹیرو ڈیم صفائی نہ بوگ ءِ سبب ءَ گند ءُ گسڑاں پر اِنت۔ اے ڈیم زمیندار ءَ فائدہ دئیگ ءِ جاہ ءَ زمین ءَ تاوان دئیگ ءَ اِنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ مئے زمینانی سر ءَ چرے ڈیم ءِ سبب ءَ ہاک آہگ ءَ اِنت، مئے زمین زوال بوگ ءَ اَنت۔ سانگڑ ءَ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے تاوان بوتگ۔ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے انگت ءَ بازیں کلومیٹر آپ اوشتاتگ۔ چریشی سبب ءَ مہلوک جنجال پیش آیگ ءَ اِنت۔ آپ جم بوہگ ءِ سبب ءَ بازیں دمگاں انگت ءَ آپ اوشتاتگ، چریشی سبب ءَ وڑ وڑیں نادراہی ہم شنگ بوان اِنت۔ جیکب آباد ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملیریا ءُ گیسٹرو ءِ سبب ءَ چار چک ءَ ہوار ہشت مردم بیران بوتگ اَنت۔ محکمہ جان سلامتی ءِ نادراہیانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ اثرمند آسراتیاں چہ زبہر ءَ پمشکا وڑ وڑیں نادراہی ءِ آماچ اَنت۔ پنجگور ءِ دمگ بالتر ءِ سہاکی ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربر ءُ استاد جنجالانی آماچ اَنت۔ نودربرانی گوشگ اِنت کہ اسکول ءَ سائنس ءِ ٹیچر نیست اِنت، اے دگہ استادانی ہم کمی اِنت، چریشی سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ شہداد کوٹ ءِ girls single section high school ءِ جوڑ کتگیں ریلیف کیمپ ءَ موجودیں اثرمنداں شد ءُ گژنگ ءُ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ضلع انتظامیہ ءُ سندھ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ انتظامیہ ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ جیکب آباد ءَ ہار ءِ آماچیں دمگ ءَ اثرمند ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اثرمندانی زہرشانی، زہرشانی کنوکاں لنک روڈ بند کتگ ءُ انتظامیہ ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ ہوراں پد ہار ءِ سبب ءَ ہما جنجالانی کہ آہاں آماچ اَنت، ماہے گوستگ انتظامیہ ءِ نیمگ ءَ انگت ءَ آپ کشگ ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ۔ خاران ءِ یکیں اسٹیڈیم نواب اکبر خان بگٹی فٹبال اسٹیڈیم تباہی ءِ سیمسر ءِ سر اِنت۔ اسٹیڈیم غیر فعال بوگ ءِ سبب ءَ فٹبال ءِ لیبی جنجالانی آماچ اَنت۔ لیبیاں لوٹ کتگ کہ اسٹیڈیم فعال کنگ ءِ واستہ سرکار ءُ انتظامیہ وتی کرد ءَ ادا بہ کنت۔